مايون ڪن، گاهه مايون ڪن، ڪتر مايون ڪن، ڇيڻا اهي ڪڍن، ڪاٺيون اهي ڪن، پوء تو شهپر ڇا تي رکيا آهن؟ اي شهپر جهڙو غريب جي گهر کي لوڙهو آيو پيو آهي. وڏا حق اٿو زالن جا، خدا جو قسم آ جيسر هجي مان لائوڊ تي ٻڌايان نه سڀاڻي ماني پاڻ پچائيندم. ٻڌايان لائوڊ تي وجهانو وائرل. هي جيڪو چئي پيو ٻڌا ٻڌائي نه جو هتي گهر ڪونهي ڀانيان پيو. خدا جو قسم زالن جا وڏا حق اٿو. وڏا نبي سائين فرمايو ٽي حق زال جا وڏا آهن. ٽي گهڻا گهڻا ٽي. هڪ جيڪو پاڻ کائي اهو زال کي کاراء. پهريون حق پاڻ موري. ٻاڪرا توکان ۽ زال لاء توکان دال به نٿي لڀي. بس ڪر جج. هاء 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 جيڪو پاڻ کائي نه حضور ٿو فرمائي او زال کي کاراء. هڪ هاڻي اچن ئي پيا مجاهد. هيڏو مال ملي ٿو وڃي ڪاڏي ٿو. الله پنهنجن مان لڳي يار پنهنجن مان. گهوٽ کي پارايو متان ڀل ۾ مون کي پارايو. اتي جيسر ڀل پائيندو. الله باقي هن مسجد ۾ جمعي تي ڪيئن ٿا ڀلجو. اسان جي حيدرآباد هڪڙو نماز پڙهڻ آيو ارڙهين سين جي جتي پاتل هئس. جو لڳس پويان جي نماز شروع ڪري ته جتي کڻانس. هو به سمجهي ويو، جتي کڻي اڳيئون رکي پوء پيو پڙهي. چي ڀائي صاحب! جتي آگي رکني سي نماز نهين هوتي. چي جتي پيڇي رکني سي جتي نهين هوتي. وڙي واه عدنان الله تنهنجي عمر ۾ برڪت ڏي خدا جو قسم. اڄ ٿڪل آهي. وڙي واه فدا وڙي واه محبوب. ماشاءالله رئيس رسول بخش به آيو آ. ٻيا مجاهد ڀائر هجن ته فدا جهڙا خدا جو قسم. تڏهن ته منهنجي مولا علي کان پڇو علي ڀاء مٿي يا دوست؟ مولا جو جواب پوء ڏيندس پهريون ڏاڏيان چئو علي علي آ. ڏاڏيان نه ٿا چئو يار. ڏاڏيان چئو علي علي آ. چئو علي علي آ. چئو علي علي آ. اسان حيدر جا اسان حيدر جا اسان حيدر. اڄ لائوڊ به اهڙو گهرايو آ جيسرن جو ڳوٺ مان ڪتا ئي ڀڄي ويا. ماشاءالله ريس عرفان به آيو آ. الله هن هي چاچو يار ڀلو آ. اري پير ڪٿي ٺهي. هن ۾ منهنجا فوٽو ڪن ته صبر ٿئي. نيٺ جي نه ڏجو ته مائي مواري نه ٿا. اپلوڊ ٿي آ. ماشاءالله. اڄ يار جيسرن ٿڪ ئي لاهي ڇڏيا. اعتبار ڪندو مان به هن جلسي لاء اڄ ٽي جلسا ڇڏيا آهن. هي ته مان پهريون دفعو تان جيسرن سان رت جو گروپ ملائڻ آيو آهيان ۽ مون کي لڳي ٿو پنهنجو گروپ ملي ويو آهي. ملي ويو آهي؟ ملي ويو آهي. معنيٰ رت کپي تان نه فون ڪيا. پوء چوندا عدنان واري شاديء ۾ اسان آيا ئي ڪونه. بابا گهوٽ کي بار نٿو ڪري مونکي بار ٿو. مونکي ڏي بابا کليا ڏجان نه ها عرف گل ننڍڙو توهر وا توهر ته مسلمانن جو مونو گراف آ. واڙين جي پاڙي ۾ به مسلمانن جو ننڍڙو ڇوڪرو تهرجي، هي توهر وارا رڙيون ڪندا آهن نه، سڀ واڻيا نڪري آيا، چيو مسلمان ڪيڏا ظالم آهن، رڙيون تون ڪرين ته به ڇڏنس نه ٿا. وڏي واڻيي چيو ظالم ٻالم ڪونهن، سوئو پيا تکو ڪنس، سدائين پيو ڪٽا ڦاڙيندا. سڀاڻي هن جو سوئو تکو ٿيندو. ڀيڙي وا غلام حسين گل سڀ چيو سبحان. ڏاڍيان نه ٿا چئو. منهنجي مولا عليء کان پڇو، علي ڀاء مٿي يا دوست؟ هي مولا جو جواب پوء ڏيندس. پهريون ڏاڍيان چئو علي علي آ. چئو علي علي آ. يار مان کي ڊپ آ ڪو ڪٽڙون ته ڪونهي. ڏاڍيان چئو علي علي. چئو علي علي آ. چئو علي علي آ. الله تنهنجي عمر ۾ برڪت ڏي خدا. ماشاءالله وڏيرو مظفر به آيو آ ڀائو عرفان ايس عرفان ماشاءالله هي ته جيسرن ٿڪ ئي لاهي الله تون پنهنجا ٽپڙ سنڀال. هليا گل. پينل نه ٽٽي پئي. ماشاءالله ماشاءالله الله اڃا ته مان ماني نه کاڌي آ جي ماني کائي تقرير ڪيان ته صفا ائين وات ڪٽلي ڪن ڪوپ هجي ها. ڇا ته خلق آئي آ. الله. منهنجي مولا علي کان پڇو، علي ڀاء متي يا دوست؟ الله. ڀاء مٿي يا دوست؟ مولا جو جواب پڇا، مولا چاهي. چي دوست آهي هيرو، ڀاء آ سون. هيرو ٽٽو ته ڪونه ڳنڍبو، ڀاء سون آ، ڏھ دفعا ڊاهي وري ٺاهيس. خدا جو قسم ڀاء سون آ، ڏھ دفعا ڊاهي وري ٺاهي. توهان ڪونه سون جون منڊيون کڻي ويندا آهيو ٻوري، ابا هن مان ٻايون ٺاهي ڏي، ٻايون کڻي ويندا آهيو منڊيون ٺاهي ڏي، منڊيون کڻي ويندا آهيو هار ٺاهي ڏي. هار کڻي ويندا آهيو نٿ ٺاهي ڏي گهر زال آ يا ڏاچي ٻڌي پئي آ. ماشاءالله وڙي وا جاني وڙي وا جاني الله تنهنجي عمر ۾ برڪت غلام مصطفيٰ صاحب ماشاءالله ماشاءالله الله جي عزتن ۾ برڪت هجي. ڪيڏا برادريء جا معزز لڙي آيا آهن. مولا سڀني کي ٻچن جون خوشيون نصيب ڪر. ماشاءالله ماشاءالله مان زالن جا حق پئي ٻڌايا. زال جو پهريون حق جيڪو پاڻ کائي اهو زال کي به کاراء. هڪ ٻيو جيڪو پاڻ پائي نه اوڙا عمدا ڪپڙا. پر ليڊيز ۾ مداري مرداڻو وڳو پارايس. ها ماشا هي ڀلو آ 500 ڏئي ها. اهڙي شينهن فدا الله تنهنجي عمر ۾ برڪت ڪري. ست چئو سبحان الله اڪبر گڏ زال جو ٽيون حق سبحان الله چئو ته پوء ٻڌايان. مان حديثون ٿو پڙهان ملن کي چئلينج آ منهنجي حديثن کي رد ڪن. حضور ٿو فرمائي ته ولا تضرب الوجه زال جو ٽيون حق زال کي ڪڏهن به منهن تي چنبو نه هڻجو رات جو چميون ٿا ڏيو ڏينهن جو چنبا ٿا هڻو بس ڪر ڪچڙو خدا جو قسم آ اسان جون مايون مظلوم جي ٽئين ٿا زالن کي ڪٽن جي مينهن کي ڪٽبو آ زال خدا جي وڏي نعمت آ ان جو قدر ڇڙن کان پڇو ههڙي سيء ۾ به ويهاڻي کي ڀاڪر هڻي. هاڻي مان جيڪم باب تقرير ڪئي زالن جي حقن تي جيڪم باب ڇو ته هيڏانهن قبائلي جهيڙا جام آهن نه. غيرت اچي ويندن بس ڪلاشن کڻي ايندا ڊس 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 ڊس. اڙي اهڙو مهانڊو هنڌ گاهه تي ڇو موڪلي آهين؟ تنهن مهل تنهنجي غيرت ڪاڏي وئي؟ جيڪو به قبائلي جهيڙو هلي ٿو نه سنڌ ۾ ان جا پيرا کڻو ان جو بنيادي سبب بي پردگي آ خدا جو قسم. هاڻي مان ڄامشوري تقرير ڪئي، هڪڙي ڇوڪري چيو ملا توهان پردي جي پويان ڇو پيا آهيو؟ مون چيو مين خرابي بي پردگي آ. چي ڪيئن؟ مون چيو بي پردگي ٿيندي ته نظرون لڙنديون. سڄو پيڪيج ٿو ٻڌايانو. نظرون لڙيون ته دليون اڙنديون، دليون اڙيون ته نمبر سيو ٿيندا، نمبر سيو ٿيا ته پوء پيڪيج ٺهندا، پوء پيڪيج ٺهيا ته پوء ڪچهريون ٿينديون، ڪچهريون ٿيون ته پوء پريمي جوڙا ڀڄندا. پوء ڪارو ڪاريء جا چڪر ٿيندا، پوء چيتريون هلنديون، پوء مڙس مرندا، ڪي مري ويندا. قبرستان، ڪي زخمي ٿي ويندا موري سول اسپتال، مئين خرابي پيپر تي. زبردست. هاڻي مان جيڪا مان تقرير ڪئي، منهنجو ماين کان گار نه ڪرايو، لابارو نه ڪرايو، ڪتر نه ڪرايو، ڇيڻا نه کڻايو، رونبا نه ڪرايو، ڪاٺيون.